برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ الٰہی عظمت بتول دا صدقہ عبادت قبول فرما۔ سیدہ دی عزت اور عظمت دا صدقہ، بانیان دا پرخلوص اہتمام، لنگر و نیاز اپݨی عظیم بارگاہ دے وچ قبول فرما۔ میرا کریم اللہ، او میرا رحمان تے رحیم اللہ، ذکر دا ثواب، نیاز و لنگر دا ثواب، ہدیہ پیش کریندے 14 معصومین دی خدمت دے وچ جیڑھا ثواب ملے، مرحوم مغفور زوار عنایت اللہ ابڑو صاحب اور عزیزان دے روح کوں ایصال فرما، انہاں دے درجات بلند فرما۔ ڳل سݨو، کافی توں زیادہ تعداد دے وچ حسین سخی دے ماتمی ذکر اچ تشریف فرما۔ تے میں آہدا رہنداں، جیڑھی جاہ تے تساں ٻیٹھے ہو، اے اوہا جاہ ہے جتھوں نبی بھی منگدن۔ اور اڄ تساں کہیں دے کیتے آمین آکھسو تاں کل کوئی تہاݙے کیتے آکھسی۔ آمین قرض سمجھ کے نہ، فرض سمجھ کے آکھو۔ میرا کریم اللہ، حسین بادشاہ دی تسی دھی دا صدقہ، جتنے ہتھ بلند ہن، کہیں کوں خالی نہ ولا۔ قدم قدم عبادت دے وچ شمار فرما، قدم قدم تے گناہ معاف فرما۔ جتنے حسین سخی دے ماتمی اللہ دی پوری کائنات دے وچ بیمار ہن، میرا اللہ تیکوں واسطہ ہے حسین بادشاہ دے مہاری ٻچڑے دا، انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ جتنے حسین سخی دے ماتمی بے اولاد ہن، میرا اللہ تیکوں واسطہ ہے حسین دی خالی جھولی دا، جیندی قبر اڄ ہی دھپ تے، انہاں کوں حیاتیاں آلے ماتمی ٻچڑے عطا فرما۔ ٻہوں وݙی عظیم دعا پیا منگداں، سارے آمین آکھسو۔ میرا کریم اللہ، میرا رحمان تے رحیم اللہ، اس وقت تئیں کہیں مومن عزادار کوں موت نہ ݙیویں، جے تئیں او بھیݨ تے بھرا دی ننگری نہ ݙیکھے۔ ساݙی پہلی تے آخری دعا، 12ویں بادشاہ دا جلدی ظہور۔ سرکار دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھو سارے۔ کوشش کرو جیڑھے صلوات پڑھ سڳدے ہو، اوہ پڑھو چا۔ 12ویں بادشاہ دی آمد اور سلامتی واسطے سارے مل کے صلوات پڑھ ݙیو۔ نعرہ تکبیر۔ کافی توں زیادہ تعداد دے وچ مظلوم کربلا دے نوکر ذکر اچ تشریف فرما۔ عادت نہیں، عبادت سمجھ کے ہر منبر تے آہدا رہنداں، اللہ او بادشاہ ہے جیڑھا 14 جئی ہستی دا خالق ہے۔ اس بادشاہ دا نام بلند آواز نال چاؤ۔ نعرہ تکبیر، ماشاءاللہ، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ علی بادشاہ، علی شہنشاہ، علی نبیاں دا مشکل کشا۔ حسنین دے پاک اور طاہر بابے دا ناں جیویں سوہݨا ہے، سوہݨا کر کے چاؤ، بازو بلند کر کے نعرہ حیدری۔ ماشاءاللہ، حسینیت۔ سارے ناں چاؤ بابا، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت، عبدالرحمن ابن ملجم تے لعنت، وݙی سیݨ دے دشمناں تے لعنت۔ صلوات ہکا پڑھو تے ایویں پڑھو جیویں گھرانہ لے کے صلوات ہے۔ اجازت ہے بابا، میں ذکر پاک شروع۔ بس میݙے مہربانو، بادشاہ دے ذکر دی ابتدا انہاں لفظاں توں شروع پیا کرینداں، مظلوم حسین دی مجلس کوں کہیں ویلے نظر انداز نہ کر۔ جتنے ذکر پسند ٻیٹھے ہو نا لوگ، او میݙے پاسے توجہ فرماؤ۔ اڄ تاں عجیب جیہا دور آ ڳئے، پچھلا دور ہوندا 100 سال، 200 سال توں پہلے۔ حسین سخی دے ماتمی ڳلیاں چ پھردے ہن اور پچھدے ہن جو غریب دی مجلس کتھ ہے؟ اڄ کہیں کوں آکھو چا فلاں جا تے مجلس ہے، اڳلا پچھسی ذاکر کیڑھے؟ افسوس ہے، او ذاکر کوں سݨݨ آندے، غریب دے ذکر کوں سݨݨ نہیں آندے۔ ہتھ ٻنھ کے حسین دا سب توں چھوٹا جیہا مذاق ہا نا۔ منت پیا کرینداں، ذکر پسند بݨ، ذاکر پسند نہ بݨ۔ حسین دے نال مخلص تھی کے رہݨا ہے۔ جݙاں توں حسین مظلوم دے نال مخلص تھیسیں، اڳوں قبر ڄاݨے تے اکبر دا بابا ڄاݨے۔ رباعی تے توجہ کرݨی ہے۔ مظلوم حسین دی مجلس کوں کہیں ویلے نظر انداز نہ کر۔ وت سݨو سارے، توجہ کرݨی ہے۔ مظلوم حسین دی مجلس کوں کہیں ویلے نظر انداز نہ کر۔ ٻہہ خاک تے سر تسلیم جھکا، کوئی فخر نہ کر، کوئی ناز نہ کر۔ ٻہہ خاک تے سر تسلیم جھکا، کوئی فخر نہ کر، کوئی ناز نہ کر۔ توں ذکر دی ذکر شناسی کر، کہیں ذاکر تے اعتراض نہ کر۔ جیڑھی شام وچ تھک کے آئی ٻیٹھی ہے، اوکوں راضی کر، ناراض نہ کر۔ واہ بھائی واہ، نوکر اللہ۔ توں ذکر دی ذکر شناسی کر، کہیں ذاکر تے اعتراض نہ کر۔ جیڑھی شام وچ تھک کے آئی ٻیٹھی ہے، اوکوں راضی کر، ناراض نہ کر۔ اچی صلوات پڑھو سارے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات. وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. بلند تر صلوات. وعلى سيدة الجليلة. صدقے تھی پووں۔ مخدومة المقدسة طاهرة المطهرة علامة العاملة صديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی۔ سیدزادہ جیڑھی بی بی رو رو کے پئی فرمیندی ہے، یا علی، میݙا جنازہ راتی چاویں۔ جہرن رووݨ آلے، ارمان تاں اسے ڳالھ دا، جݙاں دھی لٹی اس چٹا ݙینہہ۔ بیگانہ ملکاں بے حیا لوگ ہن۔ آ سیدۃ نساء العالمین ہر عید تے ہر کوئی خوش ہوندا ہے۔ تے کئی عید نے راس اساکوں، رووݨ آلے، ہر عید تے تحفے لاشاں دے ݙتے امت نے آل۔ واہ بھائی واہ، اے تاں کربلا دا منظر بݨ ڳئے۔ رووݨ آلی تاں ہے چا کریں۔ ہر عید تے تحفے لاشاں دے ݙتے امت نے آل۔ صدقے۔ اڄ تاں ݙینہہ ݙاہیں دے ݙینہہ توں گھٹ کوئی نہیں۔ ہر عید تے تحفے لاشاں دے ݙتے امت نے آل۔ سݨسیں بابا، کراویں۔ پہلی عید تے زینب روندی رہی، او ڳل لا عباس بھرا کوں۔ ݙوجھی عید تے پتر رقیہ دے رہے ہکلاں ݙیندے۔ ماں کر ماتم، کر ماتم، ثواب ہے۔ ݙوجھی عید تے پتر رقیہ دے رہے ہکلاں ݙیندے۔ ݙوجھی عید تے پتر رقیہ دے رہے ہکلاں ݙیندے۔ میرا تہاݙے تے سوال ہے، اڄ کیڑھا ݙینہہ ہے؟ 21 ماہ رمضان۔ ہک ݙینہہ تے جے ݙو ݙینہہ پہلے 19 ماہ رمضان کوں لڳی ضرب قرآن دے قاری کوں، تے ہئی 19 ماہ رمضان، کائنات دی ہر شے تڑف ڳئی، کیتا زینب بند۔ اڄ تہاݙی منت کراں، تݙاں روسو۔ او سݙ مار کے آکھے غازی کوں، میݙے پردے دا نگران، پیو گھس ڳیا ہئی وچ مسجد دے، چپ ٻیٹھے ویر۔ حسین دی اماں تہاݙے تے راضی تھیوے۔ بسم اللہ۔ جتنے مظلوم دے ذکر دی زینت لوگ ہو یار، ایویں تاں اپݨے آپ کوئی نہیں روندا جیویں توں ودا روندیں غریب۔ او جیندی اڄ شہادت ہے نا، سب کولوں وݙا مظلوم حسنین دا پاک بابا ہے۔ بادشاہ فرمایا، سب کولوں وݙا مظلوم میں ہاں۔ کہیں پچھے، مولا کیویں؟ 13 ضرباں نال 3 ݙینہاں دا تسا کٹھا اکبر دا بابا۔ اکبر دے بابے کولوں توں زیادہ مظلوم؟ میرے امام فرمایا، میں زیادہ مظلوم ہاں۔ مولا کیویں؟ رو پیا بادشاہ۔ فرمایا، میں ݙیہدا رہیاں، میݙے سامݨے لوگ زہرا نوں مریندے رہے۔ اس مظلوم دی شہادت، حسین دی اماں تہاݙے تے راضی تھیوے۔ جتنے ذکر دی زینت لوگ ہو، اذان دے وقفے تائیں میݙا ٹائم ہے۔ انشاءاللہ میں او تائیں مجلس مکمل پڑھساں۔ تو اگر جناب دی اجازت ہووے تو میں ہک دو شعر تو قصیدے دے سݨاواں۔ راضی تے ہوے نا سارے؟ نہیں تو میں اتھوں مصائب پڑھ سکدا۔ اگر راضی ہو تو میں تہاکوں ہک دو شعر سݨاواں۔ اچی صلوات پڑھو سارے۔ کیا کوئی ریس کریسی نال فضا دے، جیڑھی در سادات تے آ ڳئی۔ میں قصیدہ پیا پڑھاں۔ کیا کوئی ریس کریسی نال فضا دے، جیڑھی در سادات تے آ ڳئی۔ بابا سائیں عید دی ݙیہاڑ، حسنین شریفین ٹردے ٹردے ماء دے کول آئن، اماں ساݙے کپڑے۔ یار میں قصیدہ شروع کرݨ والا، کوئی تاں ٻولو۔ اماں ساݙے کپڑے۔ میݙی سائݨ بغیر کہیں تاخیر دے پتراں دے پاسے ݙیکھ کے فرمایا، میݙے لائق ٻچڑے، تہاݙے کپڑے درزی کول۔ تہاݙے کپڑے درزی کول۔ اور منہ منگیا میں اوں بندے کوں انعام ݙیساں، جیڑھا چھوٹے توں چھوٹے کتاب وچ ݙکھاوے جو حسنین دی ماء درزی کوں کپڑے ݙتے ہوون۔ کݙاہیں نہ۔ میݙی سائݨ فرمایا، تہاݙے کپڑے درزی کول۔ اللہ دی آواز ہے، جبریل! جی رب جلیل۔ لڳا ونڄ جنت چوں ادریس نبی کوں آکھ ݙو جوڑے تیار کر ݙے، سدھا لڳا ونڄ میݙی کنیز بتول دے در تے۔ انج نہیں آکھݨا میں ملائکہ دا سردار ہاں، انج نہیں آکھݨا میں جبریل ہاں۔ مالک کیا آکھݨا ہے؟ اللہ دی آواز ہے، ونڄ کے میݙی کنیز بتول دے در تے آکھ انا خیاط الحسنین، میں حسنین دا درزی آیا کھڑاں۔ میں حسنین دا درزی آیا کھڑاں۔ جناب جبریل ݙو لباس لے کے، ݙو جوڑے لے کے پہنچ ڳیا، دستک ݙتی۔ اندروں آواز ہے، کون؟ انا خیاط الحسنین، میں حسنین دا درزی، بابا دعا ݙیوݨی۔ میݙی سائݨ فضہ فرمائے، جبریل بھرا، رک ونڄ، میں مصروف ہاں۔ سر چاوݨا بابا، سر چاوݨا، رک ونڄ، میں مصروف ہاں۔ جناب جبریل رک ڳیا، ݙوجھی وار دستک ݙتی، کون؟ انا خیاط الحسنین۔ میݙی سائݨ فرمایا، رک ونڄ، میں مصروف ہاں۔ جبریل آہدے، بھیݨ فضہ، بار بار جو آہدی پئی ہیں میں مصروف ہاں، وجہ ݙسا سڳدی ہیں کم کیڑھے دے وچ مصروف ہیں؟ کیا پئی کریندی ہیں جو مصروف؟ اڳلا لقب نبی کریم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، مستقر و قرار برحمتک یا ارحم الراحمین۔ اچی صلوات پڑھو سارے۔ وتی تکلیف فرماؤ، صلوات پڑھو۔ ڳالھ بھل تاں نہ ڳئی؟ یاد ہے؟ انا خیاط الحسنین، میں حسنین دا درزی آیا کھڑاں۔ میݙی سئیݨ جناب فضہ فرمایا، جلدی ہئی تاں ول ونڄ۔ میں بتول دے در تے جیڑھی کنیزی کیتی ہے، اتنا اعزاز میکوں حاصل ہے، میں چاہواں تیں جے لکھاں درزی ہور منگا سڳداں۔ جناب جبریل آہدے، بھیݨ فضہ، بار بار جو آہدی ہے مصروف ہاں، وجہ پچھ سڳداں کیڑھے کم وچ مصروف ہیں؟ حسین دی منہ سݙی ماء جناب فضہ جیڑھا جبریل کوں جواب ݙتا، سݨاواں تاں؟ میݙی سئیݨ پئی فرمیندی ہے، شبیر جئے معصوم کوں کنگھیاں پئی ݙیندی ہاں، شبیر جئے معصوم کوں کنگھیاں پئی ݙیندی ہاں، شبیر جئے معصوم کوں کنگھیاں پئی ݙیندی، او شبیر جئے معصوم کوں کنگھیاں پئی ݙیندی ہاں۔ پچھے جیڑھے ٻیٹھے بابا۔ شبیر جئے معصوم کوں کنگھیاں پئی ݙیندی۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ کنگھیاں پئی ݙیندی ہاں۔ شبیر جئے معصوم، سر چاوݨا بابا۔ کنگھیاں پئی ݙیندی ہاں، تیرے جئے ملکاں کوں میں در تے رکیندی ہاں۔ مولا تہاݙے اتے راضی تھیوے۔ جھولی چا کے دعا، مولا توں کہیں دا محتاج نہ کرے۔ شبیر جئے معصوم کوں کنگھیاں پئی ݙیندی ہاں، تیرے جئے ملکاں کوں در تے رکیندی ہاں۔ جبریل آہدے، بھیݨ فضہ، وطن تے ٹک پوویں ہا، شاہی کریں ہا۔ اتھاں آئی ہیں تاں ہر ویلے بتول دے گھر وچ بتول دے برتن دھوندی ہیں۔ ایہو جیہا جواب ݙتا ہے، کائنات ہک پاسے، میݙی سئیݨ دے ݙو فقرے ہک پاسے۔ میݙی سئیݨ فرمایا، جبریل بھرا، میں برتن دھو کے فخر پئی کریندی ہاں، میں برتن اوہے دھوندی ہاں جنہاں برتناں دے وچ حسنین کھاݨا کھاندے۔ برتن اوہے دھوندی ہاں جنہاں برتناں دے وچ حسین کھاݨا کھاندا ہے۔ بھیݨ فضہ بتول دے ویہڑے جھاڑو ݙیندی ہیں، بتول دے ویہڑے دی دھوڑ تیݙے سر تے پوندی۔ میݙی سئیݨ فرمایا، بتول دے ویہڑے دی دھوڑ، دھوڑ نہیں، میݙے سر دا تاج ہے۔ بھیݨ فضہ، وطن تے ٹک پوویں ہا تاں بلندی کریں ہا، حکومت کریں ہا۔ جݙاں جبریل فرمایا، بلندی کریں ہا، حکومت کریں ہا، اتھاں آئی ہیں تیکوں ملیا کیا ہے؟ سیداں دی کنیز نوں جلال آیا۔ جناب جبریل دے پاسے ݙیکھ کے فرمیندی ہے، عرشاں دی عرش بلندی، مینوں قدماں ہیٹھ نظردی۔ ٻولو، ٻولو، جیڑھے ٻول سڳدے ہو۔ بسم اللہ کراں۔ وطن تے ٹک پوویں ہا بلندی ہاوی، اتھاں آ کے کیا ملے؟ میݙی سئیݨ پئی فرمیندی ہے، عرشاں دی عرش بلندی، مینوں قدماں ہیٹھ نظردی، عرشاں دی عرش بلندی، مینوں قدماں ہیٹھ نظردی، میری کہیں تے تک نہیں پوندی، میری کہیں تے، پھر پڑھو۔ نہیں پوندی، میری کہیں تے تک نہیں پوندی۔ زہرا دیاں جتیاں جݙاں میں صاف کریندی ہاں۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ مولا تیکوں سلامت رکھے۔ بالکل نواں جیہا قصیدہ، ایندا اڳلا مصرع ہی ہے۔ تے میݙے خیال تے میکوں یاد ہے، میݙے سوزیاں کوں کوئی نہیں۔ تے سوہݨا جو سݨدے پئے، میݙا دل ہے میں پڑھاں۔ جبریل آہدے، بھیݨ فضہ، اس توں بلند شان تیݙی ہے؟ ہے؟ جیڑھے پچھاں ٻیٹھے ہو تو تھوڑا تھوڑا تو ٻولو۔ اس توں بلند شان تیݙی ہے؟ میݙی سئیݨ فرمایا، جبریل بھرا، جیڑھی میݙی بلند شان ہے، او تاں تیں سݨی کوئی نہیں۔ جبریل آہدے، سݨا۔ میݙی سئیݨ فضہ جبریل دے پاسے ݙیکھ کے فرمیندی ہے، احمد حیدر زہرا دے میخاندیاں رلے ٻہہ کے، احمد حیدر زہرا دے میخاندیاں رلے ٻہہ کے، رب راضی ہے اتنا میں تے۔ جو میں روٹی پکیندی ہاں، قرآن۔ نعرۂ حیدری۔ کتنا ٹائم پڑھا سائیں؟ باقی 10 منٹ رہ ڳئے۔ چلو، 15 کوں ولادت آئی امیر بادشاہ دے امیر بیٹے جناب امام حسن علیہ السلام دی۔ تو ہک میں مصرع اوں قصیدے دا پڑھاں بادشاہ دا، ہک یا ݙو فقرے المال بادشاہ دے، ہک ݙو ویݨ منبر بابے دے۔ ٹھیک ہے بابا؟ اچی صلوات پڑھو سارے۔ ہیں، بندے کو عورت کر دینا کن کہنے سے پہلے، بندے کو عورت کر دینا کن کہنے سے پہلے، بندے کو عورت کر دینا کن کہنے سے پہلے، بندے کو عورت کر، راضی بیٹھے بابا؟ کن کہنے سے پہلے، بندے کو عورت کر دینا کن کہنے سے پہلے، یہ منصب مجتبیٰ کا ہے۔ بسم اللہ کراں۔ میں راضی ہاں بابا، شالا بھیݨ بھرا راضی تھیون۔ اور بھیݨ بھرا راضی ہن تاں آئے کھڑے ہو۔ راضی نہ ہووے نا تاں کݙہیں جرات نہ تھیوے بادشاہ دے ذکر چ آوݨ۔ میݙا ایمان و عقیدہ ہے بابا سائیں، ذلیل شام دا دربار، ذاکر پڑھدن حاکم شام، میں پڑھدا رہندا ذلیل شام۔ ذلیل شام دا دربار، منبر تے حسن بادشاہ رونق افروز، بادشاہ بیٹھ ٻہہ ڳئن۔ حسن بادشاہ خطبہ فرما رہے ہن، میں حسن او ہاں، چاہواں تاں زمین نوں آسمان، آسمان نوں زمین، مرد نوں عورت، عورت نوں مرد، مغرب نوں مغرب، مشرق، مشرق نوں مغرب۔ میں حسن چاہواں تاں جنس بدل سڳداں۔ چاچا سائیں بابا، مجمع دے وچ ہک بندے کوں تقدیر چاتا۔ او وݙی ساری قد ہئی بندے دی۔ ݙیکھ کے آہدے حسن، بابے آلے دعوے، پیو آلے دعوے، اے تاں تیݙا بابا کریندا ہا، زمین نوں آسمان، آسمان نوں زمین، مرد نوں عورت، عورت نوں مرد۔ اللہ دی حجت نوں جلال آیا۔ ایں بندے دے پاسے ݙیکھ کے فرماندن، تیکوں شرم نہیں آئی، توں عورت ہو کے مرداں دے مجمع چ آ ڳئی ہیں۔ تیکوں شرم نہیں آئی؟ عورت ہو کے جیڑھا پٹکا ہا، او بوچھݨ بݨ ڳئے۔ نیویں نیویں ہو کے ٹرݨ لڳی۔ ہک ٻئے کوں جیڑھے ٻئے بندے ٻیٹھے ہن، ارکاں مارݨ لڳے، سارے چپ کر کے ٻہہ ونڄو۔ اگر حسن ہکے واری آکھ ݙتا، ساریاں عورتاں ہو ویسن۔ بادشاہ وت خطبہ ارشاد فرمایا، میں چاہواں زمین نوں، میݙے پاسے ݙیکھݨے بابا، میں چاہواں زمین نوں آسمان، آسمان نوں زمین، مرد نوں عورت، عورت نوں مرد۔ وت ہک بندے کوں تقدیر چاتا، حسن بابے آلے دعوے، پیو آلے دعوے۔ اللہ دی حجت نوں جلال آیا، بندے دے پاسے ݙیکھ کے فرمایا، تیکوں شرم نہیں آئی، جیڑھا اللہ دی حجت نوں بھونکے، او کتا بݨ ویندا ہے۔ کتے بݨݨ دا نام آیا۔ بابا سائیں، مت کوئی دیر لڳݨی ہے۔ جیڑھا بندہ زندگی وچ بادشاہ دے ذکر وچ ٻول نہیں سڳیا، او سر چا کتا بݨ ڳیا۔ جلدی نال گھر آیا، اے اپݨے بسترے تے جڑ ٻیٹھا، اپݨے بسترے تے جڑ ٻیٹھا۔ ایندی زوجہ ݙٹھا، ایندی عورت ݙٹھا، بھئی میݙے بسترے تے تو کتا۔ ݙانگ چائی، کتے دے سر تے آ ڳئی۔ ہک ماری اس کھٹڑے دے تڑفائے، ݙوجھی ݙانگ، سر چاوݨا بابا، ݙوجھی ݙانگ ماری اس کھٹڑے دے تلے، تریجھی ݙانگ ماری اس کتا دروازے توں ٻاہر۔ دربار والے بندے آ ڳئے، او آہدن، نہ مار، اے تاں تیݙا شوہر ہے، نہ مار، اے سر چاوݨا بابا، اے تاں تیݙا شوہر ہے۔ جݙاں عورت کوں پتہ لڳا شوہر ہے، سوٹی کتے دے منہ تے رکھ کے پئی فرمیندی ہے، تو شوہر میرا ہے تو لے لعنت کے اب جھونکے، کتا ہی بن جاتا ہے جو حسن سخی کو بھونکے۔ لکھ دفعہ پڑھاں، بسم اللہ کراں، لکھ دفعہ پڑھنا۔ آؤ بابا، سائیں دی آمد تے بلند صلوات۔ عورت کتے دے منہ تے سوٹی رکھ کے، ݙانگ رکھ کے فرمیندی ہے، تو شوہر میرا ہے تو لے لعنت کے اب جھونکے، کتا ہی بن جاتا ہے جو حسن سخی کو بھونکے۔ اب بھی وقت ہے مانگ لے معافی، بندہ بݨ جا کتے، اب بھی وقت ہے مانگ لے معافی، بندہ بݨ جا کتے، وہ بیٹا فاطمہ۔ سڳدا، ہووے مومن ٻہوے، مجلس وچ نہ ٻولے۔ اپݨے آپ کوں قابو کر کے ٻہوݨا ہے۔ کائنات ہک پاسے، علماں آلے شعر، علماں آلے بادشاہ دا شعر ہک پاسے۔ او با وفا ہے، او با وفا ہے، او با وفا ہے، او با وفا ہے، جیندی شان جڳ توں اعلیٰ، جیندی شان جڳ توں اعلیٰ، جیندی شان جڳ توں اعلیٰ، جیکوں آکھن علماں والا، جیکوں آکھن علماں والا ہے، جیکوں زہرا ڄائیاں پالا، او با وفا ہے۔ کھڑے منت کریندن قاتل دی، تے عباس دی بھیݨ دے ٻالے آہدے کھڑے نی ہتھ چا گھنے، اللہ راضیاں دے تھی ڳئے ہن چہرے۔ میݙا دل ہے میں تہاکوں عید دا ذکر سݨاواں۔ ہتھ چا گھنے، اللہ راضیاں دے تھی ڳئے ہن چہرے۔ سݨسے بابا جیڑھے رووݨ دی نیت ہے۔ ݙینہہ ڈھلݨ توں گھن کے فجر توڑی او کھڑے رہے نی آرام دے نال، پچھے ہک ٻئے کوں کھڑے آہدے ہن او ہݨ ماء دا ملݨ محال۔ پچھے ہک ٻئے کوں کھڑے آہدے ہن او ہݨ ماء دا ملݨ۔ دریا دا کنارہ تے غازی دے بھݨیجے۔ دریا دا کنارہ، علماں آلے بادشاہ دے بھݨیجے۔ ہک دی عمر 5 سنہ۔ لڳدا پڑھا۔ دریا دا کنارہ تے رقیہ دے نال تے قاتل دیاں منتاں۔ اے کمینے آکھے چولے لہاؤ۔ ماتم کرنا۔ کمینے آکھے چولے لہاؤ۔ میں ایویں پڑھدا رہنا، چولے اوہے ہن جیڑھے ماء پوائے۔ تڑیاں اوہے ہن جیڑھیاں ماء ٻدھائیاں ہن۔ تڑیاں اوہے ہن جیڑھیاں ماء ٻدھائیاں ہن۔ وݙے سیدزادے اوکھے تے بھاویں سوکھے، چولا لہایا۔ نکا بھرا چولا لہیندا پئے، کہیں ویلے قاتل دو ݙیہدا ہے، کہیں ویلے بھرا دو ݙیہدا ہے۔ کہیں ویلے قاتل دو ݙیہدا ہے، جنہاں گھراں تے رووݨا ہے، کہیں ویلے بھرا دو ݙیہدا ہے۔ رنا ہے، وݙا سید آہدے ہاشمی انج تاں نہیں روندے جیویں توں ودا روندا ہے۔ سید ہو کے موت کولوں پیا ݙردا ہے۔ نکا بھرا وݙے دے ڳل اچ ٻانہاں پا کے تے ویر موت کولوں نہ ݙردا۔ آ یاد ڳیم جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہے۔ ناسی ہنج رکدی ساݙے والاں توں جݙاں کنگھیاں ݙیندی۔ ہتھ مارو سینے تے یار۔ او کئی وار پوا کے چولا میکوں، کئی وار لہیندی رہی ہے، آہدی رہی ہے، انج بٹن کھلیندے، انج بٹن کھلیندے، چولیاں دے ول ول سمجھیندی۔ کمینہ آہدے پہلے کیڑھے کوں ماراں؟ میں حوصلے نال پڑھݨ دا عادی ہاں۔ ہک دفعہ توں اپݨا ذہن کوفے لے ونڄ۔ منظر ذہن کوفے لے ونڄ تے رکھ ذہن اچ عید۔ ات ہو ہی نہیں سڳدا تیری ہنج نال۔ کمینہ آہدے پہلے کیڑھے کوں ماراں؟ سید آہدن پہلے توں ݙسا، اڄ کیڑھا ݙینہہ ہے؟ اے کری بابا رووݨ نہ۔ توں ݙسا اڄ کیڑھا ݙینہہ ہے؟ قاتل آہدے اڄ عید ہے۔ ݙوہیں بھرا ہتھ ٻنھ کے فرمیندن، اڄ عید ہے تے تیݙی منت کریندے ہیں، ایہو عید آلا ݙینہہ ڈھلݨ ݙے۔ کمینہ آہدے ݙینہہ کیوں نہ ہووے۔ اساں ݙٹھا ہے کئی بھرا بھیݨیں دو عید گھدی ہوئے۔ سید آہدے ساݙیاں بھیݨیں کوں عید کرݨ ݙے، جیویں دل نہیں مرے نا۔ دریا دے کنارے تے ایہو منظر۔ اݙوں مسلم دیاں دھیاں مامے کول آئین، ماما اڄ عید ہے۔ غریب فرمیندے، میݙیاں دھیاں عید ہے، آکھو تاں برقعے منگا ݙیواں یمنی در۔ مسلم دیاں دھیاں متھا مار کے آہدن، ماما ساکوں دراں دی لوڑ نہیں، کر سڳدا ہے تاں نکھڑے بھرا ملا۔ مظلوم کربلا انگلیاں اتے کیتیاں۔ دھیاں ݙٹھا ہے، ایویں تڑفیاں ہن جیویں پکھی نوں گز لڳدا ہے۔ غریب دی آواز، جنہاں ماتم کرݨا ہے، مظلوم دی آواز آندی ہے، میݙیاں دھیاں تساں تاں آ ڳئے ہو، ماں دا کیڑھا حال وے؟ رو کے پئی فرماندیاں، ماما ساݙی ماں دا کوفے دو منہ ہے، تے آہدی کھڑی ہے، آہی امید جو ٻچڑے میݙے ادھے گھر آ عید کریسن، پوشاکاں جوڑی ودیاں ہم میݙے ٻچڑے آن۔ او پا پوشاکاں میݙے چوٹیاں والے، او لڳے عید نماز تے ویسن۔ اڄ خبر نہیں اللہ راضیاں دے ڳل کیہو جئے کپڑے۔ ماں آئی ہے، حسین دیاں انگلیاں تے ماں ݙٹھا ہے تاں وݙا کٹھا پیا ہا، چھوٹا بھرا لاش دے ارد گرد چکر ودا لیندا ہے تے نکے بھرا دا کوفے دو منہ ہے۔ رو رو کے پیا آہدا ہے، نت ماݨ کریندی ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا، میݙے ویر عباس دی تیغ کولوں ہے شام تے کوفہ۔ او جے آپ نہیں آ سڳدی اماں، او مجبور کریندئی پردہ، ذرا بھیڄ جلالیاں والے نوں سر صدقہ علی اکبر۔ ایہو آواز ماں سݨی ہے، ماں کوفے دو منہ کیتا ہے، رنی ہے تے رو کے آہدی ہے، آئی